Ciao Babu Stazo. Not possible. Thank you.
من سو کروان د عشق یار دس روشن دو پمس کی لک ستی کڑم شم پشم دو نار خط قربان د عشق عبدل بولے سنگے یا زکل اندر بتی ہزار ہوئی لگے کم بر برا کی ملے او علمان دیش کا آو کتا اونا دال ونگی
ما رسول جسوع کا دل رو پا نیادی میں دل رو پا نیادی میں کون سے گئی ماسا شیئر کر دے کر تو نے کمنٹ سے معلوم ہے دا یا فراسی نہ دا کٹور دا کار کرے نما دا کے بچا کمنٹ دے دا تو نے نما دا دی گئی دا ائی دی ورا بس لگ سات کون ہو گیا بیٹری ہوئی ہے تو نہ کا بھی کے لگے ہر پیسہ لا سنگے ہر راضی نا راشد میں ہاز والے سودا
دانی لون رات پجامی واچوان یت پل رن رات I'm sure.